پہلی باری پڑھنا تو ویکھنا کہ استقبال اچھا کون کرتا. ہاں سرداریاں مختاریاں میں سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں مختاریاں محمد ختم ادو ہاتھ چکنا پہلے لینڈ دینی. ہاں سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں مختاریاں یا سننا یا ہومی پیتے میں سننا مزہ لینا پورا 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 لطف سننا زبان نال داد دینی ہے. ویسے تو میں داد اتنی کو ترکیتی میں مل سکتی سی. دلداریاں تیاریاں محمد اتے ختم ہو گیا دلداریاں تیاریاں دلداریاں تیاریاں محمد اتے ختم ہو گیا. اگے انہوں نے پہلا شعر لیا سی, اج پہلا شعر تو ہے میرے نبی دی آمد ہوئی, تمام نبیوں نے استقبال کیتا, یوسف علیہ السلام نے حضور نو ویکھیا. یاد دل تے یاد رکھ تے سن سو اکسا دے وچ یوسف کیا اکسا دے وچ یوسف کیا ہن میں کدوں سونا قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گیاں قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گیاں سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں مختاریاں ہماری تھوڑی ہے. سبحان اللہ. چن توڑ کے جوڑ کیڑا سورج پچھا موڑے چن توڑ کے جوڑے کیڑا سورج پچھا موڑے کیڑا پتہ تے ہن لگنا اے عظمت سن سارے محمد ختم ہو گیا
ਸ਼ਿਕਾਂ ਸੁਣ ਸਾਰੀਆਂ ਮੁਹੰਮਦ ਖਤਮ ਹੋ ਗਈਆਂ ਸਰਦਾਰੀਆਂ। ਜਿਹਦਾ ਯਕੀਨ ਹੈ ਕਿ ਕਬਰ 'ਚ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਆਉਣਗੇ ਉਹ ਬਦਲ ਚੁੱਕੇ, ਜਿਹਦਾ ਦਿਲ ਅਕੀਦਾ ਹੈ ਕਿ ਹਜ਼ੂਰ ਕੋਲ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਉਣਗੇ। ਮਦਫਨ ਦੇ ਵਿੱਚ ਬੱਚਾ ਪਾਲੀਆਂ ਗਮ ਖਾਰੀਆਂ ਮੁਹੰਮਦ ਉੱਤੇ ਖਤਮ ਹੋ ਗਈਆਂ ਲਜ ਪਾਲੀਆਂ ਗਮ ਖਾਰੀਆਂ ਮੁਹੰਮਦ ਖਤਮ ਹੋ ਗਈਆਂ। ਰੂਹ ਅਮੀਨ ਹਾਕਮ ਕੀ ਕਵੇ ਹਾਰੀਆਂ ਮਨ ਠਾਰੀਆਂ ਮੁਹੰਮਦ ਉਤੇ ਖਤਮ ਹੋ ਗਈਆਂ ਹੁਬਦਾਰੀਆਂ ਮਨ ਠਾਰੀਆਂ ਮੁਹੰਮਦ ਖਤਮ ਹੋ ਗਈਆਂ ਸਰਦਾਰੀਆਂ ਮੁਖਤਾਰੀਆਂ